سسو پسو ڪري جڏهن ٻاهر اٿيا، چي وڃ هيڏي ڳالهه اسان گڏ ويٺا آهيون، اسان کي ڪونه ٿو ڄاڻي، ڄڻ قيامت وارن کي ٿو ڄاڻي. توبه استغفر الله. چي اسان چارئي پر هت گڏ ويٺا آهيون، سڃاڻي اسان کي ڪونه ٿو، اهي جيڪي بعد ۾ ايندا انهن جي لاء ٿو ٻڌائي ته اهي ايمان آڻيندا نه آڻيندا، انهن جي خبر آ، خبر پويس ته پهريان اسان جي پويس نه، اسان ان سان گڏ ويٺا آهيون، دل ۾ اسان ايمان آندو ئي ڪونهي ڪو، رڳو زبان سان ايمان آندو آ. هاڻي اعتراض ڪنهن ڪيو؟ منافق. اهو ڏينهن اڄ ڏينهن، اڄ کان قيامت تائين هن زمين جي تختي تي مديني واري جي علم جي غيب جي مٿان جي اعتراض ڪندو ته منافق ڪندو، رسول الله جو محبت ڪرڻ وارو عاشق ڪڏهن به اعتراض ڪندو ئي نه. اها تاريخ شاهد آ. ۽ ان کان بعد ۾ ڇا ٿيو هو؟ حضور منبر تي آيا، پاڻ فرمايو، ما بال اقوام طعنوا في علمي، ان قوم جو ڪهڙو حال آ، جيڪي منهنجي علم تي طعنا ٿا هڻن. چون ٿا ته اسان گڏ ويٺا آهيون، اسان جي خبر ڪانه ٿي پويس ته پوين جي ڪيئن خبر پوندي؟ بخاري شريف ۾ هڪ نه ڪيئي روايتون آهن. حضور عليه السلام فرمايو، فوالله، مون کي الله جي ذات جو قسم آهي، لا تسألوني عن شيء، حضور فرمايو خدا جي ذات جو قسم کڻي ٿو مان چوان، مان هن جاء تي جيٺو بيٺو آهيان، جيڪو وڻي به مون کان پڇو مان توهان کي ٻڌايان ٿو. ڪنهن پڇيو سائين منهنجو پيء ڪير آ؟ پاڻ فرمايو تنهنجو پيء حذافه. هن جي باري ۾ ماڻهن کي گهٽ وڌ ڳالهه هوندي هئي، چي ٿي اڄ پڇا ڪرائي وٺان. چي سائين منهنجو پيء ڪير؟ پاڻ فرمايو تنهنجو پيء حذافه آهي. ماڻهن کي پڪ پئي هئي ته هي ٻئي جو پٽ ناهي حذافه جو ئي پٽ آهي. حضرت امير عمر ائين گوڏا هيٺ رکي. ۽ اٿي بيهي رهيو، گوڏن تي بيهي رهيو، عرض ڪرڻ لڳو، رضينا بالله ربا وبالاسلام دينا وبسيدنا محمد صلي الله عليه وسلم رسولا ونبيا، يا رسول الله اسان الله کان خوش آهيون رب هجڻ جي ڪري، اسلام تي خوش آهيون دين هجڻ جي ڪري ۽ تو حبيب سان خوش آهيون رسول هجڻ جي ڪري. امير عمر ڏسي رهيو ته حضور جي چهري مبارڪ تي جلال آهي، حضور جو چهرو مبارڪ سرخ ٿي ويو آهي. ڪهڙي ڳالهه تي؟ او هنن منافقن جيڪو حضور جي علم جي مٿان اعتراض ڪيو هو. مان ٿو چوان ته علم غيب، حضور جي علم غيب تي اعتراض ڪرڻ وارا 14 صديون پهريان مديني ۾ منافق ها. مولويو سڌري وڃو. پنهنجي پارٽيء جي باري ۾ او اصل پارٽيء جي باري ۾ ماڻهن کي ڄاڻ نه ڏيو ته اسان جو ڪو انهن سان تارون ڳنڍيون پيون آهن. جيڪڏهن توهان جون انهن سان تارون ڳنڍيل هن ته پوء اسان جي تار به ابوبڪر صديق سان ڳنڍيل آهي. اسان جي تار به امير عمر سان ڳنڍيل آهي. اسان جي تار به عثمان ذوالنورين سان ڳنڍيل آهي. اسان جي تار به مولا علي سان ڳنڍيل آهي ۽ حضور جي هر صحابي سان ڳنڍيل آهي. يعليٰ بن اميه.